قال النبي صلى الله عليه وآله وسلم حب الدنيا رأس كل خطيئة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقه قولي درف شاني نتري قدروك دريا كرديا درف نتري কত রু করিয়া করত দিল কৌশন করতিয় কব না করিয়া দিল ক রশন করতিয় কবিনা করিয়া হাতি কতক্ষণ যায়গে বাবা দেহাতে